عالم معرفة ام دو سافوار. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العصامي. ان شاء الله اليوم غادي نشوفوا واحد التطبيق مميز. هو دائما كنبغيو نشريو التليفون اولا كنبغيو نعرفوا معلومات على التليفون او ماك او ايباد ولا ايبود ولا اي منتوج من منتوجات ابل. كنبقاو نقلبوا في لي سيت ونقلبوا في بزاف ديال هذا باش نعرفوا هاد الجهاز اللي غادي ناخذو شنو هما لي كاركتيرستيك ديالو، باتري، بروسيسور، الرام، شنو الثمن ديالو. يعني هاد التطبيق هذا يعني كما كنقولوا شامل لكل هذه المعلومات. ان شاء الله غادي نشوفوها في هذا التسجيل اللي هو غادي يكون استعراض بسيط لهذا التطبيق، لان التطبيق سهل في الحقيقه للاستعمال. ماك تراكر. التطبيق سميتو ماك تراكر. نكليكو على ندخل التطبيق. ماك تراكر موديل اون تيت. فوالا لي زيكون اللي فيه، هو فيه بزاف ديال لي زيكون، ولكن كلهم اكسيسيبل 100%. يعني ما كاينش شي بوطون اللي كليكيت عليه لقيتو يعني نو اكسيسيبل. الوغ فوالا هما حنا غادي نحاولوا نشوفوا، وكما كنقولوا واحد المساله غادي نشوفوا اولا كيفاش غادي نديروا نعرفوا الجهاز ديالنا. اولا كيعطيك الجهاز ديالك وكيعطيك المعلومات الكامله على الجهاز ديالك، وممكن ديك الساعه عاد غادي نشوفوا الاجهزه الاخرى كيفاش غادي نديروا نوصلوا لها. الوغ نباليو من الشمال اليمين. ابو بوطون شون دو ريشيت. ابو بوطون. هادي اباوت، هادي غير كيعطيك تقريبا فيها غير لا فيرسيون ديال لابليكاسيون، ما فيها شي حاجه. شون دو ريشيت جنرال اون تيت. ما غنشوفوش حنا لي زيكون كاملين، غنمشيو لواحد ليكون اللي فيها المعلومات على التليفون ديالنا. كونسيل بيور موديل 10 ديفايس بوطون. فوالا 10 ديفايس كنكليكيو عليها. موديل بوطون دو ريتور. فوالا هنا غادي يخرج لنا المعلومات على التليفون ديالنا. نشوفوا ابو بوطون ابا بوطون ايفون 6. فوالا ها هو اول حاجه قال لي ايفون 6، لان هذا اللي عندي ايفون 6. اوفرفيي اون تيت. فوالا انترودوسيد سبتمبر 2014. هذا فوقاش تنتج هذا الهاتف هذا في سبتمبر 2014. ماشي يعني فوقاش خرجت الايفون 6 في سبتمبر 2014. ديسكونتينيود سبتمبر 2016. فوالا هذا تصاوب في 2016. موديل ايدنتيفيي ايفون 7 2. موديل ايدنتيفيي دي ما عرفتش علاش كاين هذا 7 2. Modèle number 1549 GSM 1549 CDMA 1586 1589. فوالا باش ما نتعطلوش غادي ندوزو مش حاجه بحاجه. نبالي Initial Pra Support Status Color Space Gray Silver Gold. كيعطيك حتى سميتو هادو الالوان اللي خرجوا في هاد التليفون. Color Space Gray Support Status Color Weten Dimension 4.55 pouces Display en tête. Display Retina HD Backli LCD Display Witty. Display Size 4.7 inches diagonale. Display Resolution 1334 back. Display Mode Airplane Mirroring to Brightness 500 CD/N2. Pixel Density 326 ppi. Storage en tête. Capacity 16 32 64 hors 128 gigaoctets. هادو اللي خرجوا فيه 16 32 64 و 128. Input en tête. Input Meto Multitouch Touch ID Fin Gerprin Identity Sensor Built into the home button. فوالا كيدعم التاتش ايدي. Software en tête. كيعطيك السوفت وير. Original OS iOS 8.0 12 à 365. خرج بالاي او اس 8. Maximum OS la test release of iOS. Intelligent Assistant Siri. AirDrop supported. Handoff iTunes Système requis Média en tête. Audio format AAC 8 ou 320 kbps par seconde. Protected AAC from iTunes Store IAC MP3 8 ou 320 kbps par seconde. MP3 VBR Audible format 2 3 4 Audible Enhanced Audio AAX NDAX+, Apple Lossless IFF NWAV. فوالا كيعطيك لي فورما اوديو كامل اللي كيسيبورتيهم. Vidéo format H 264 vidéo app 2080 par processeur en tête. كيعطيك لي فيديو لي فورما ديال الفيديو اللي كيسيبورتيها. Processeur Apple A8. Processeur architecture number of coprocessor benchmark mémoire graphique built-in memory benchmark 1.4 GHz 1004 mémoire built graphique number connexion port Wi-Fi USB Bluetooth NFC network SIM slot location caméra 1 8 méga audio in 3 micro audio out built sensor en tête sensor proximity Huawei en tête batterie built-in 6.91 watts rechargeable lithium-ion batterie capacity 1810 mAh batterie capacity 1810 mAh. Battery life, talk time, power adapté, environnemental, operating temperature, non-operating temperature, relative humidity, maximum operating, taglin, en tête, taglin, big GDNB, char, bouton,
Char. Bouton. اخر عنصر هو تشير، يعني الا بغيتي تبارطاجي نكليكيو عليها. Chat. Avertissement. Acto favorite. Bouton. هنا الا بغينا نديروها في الفافوريت، يعني كاين واحد البوطون كنحطو فيه لي زانفورماسيون، الا بغينا نديروها فافوريت Copy link. Bouton. ولا نكوبيو لو ليان ديال هاد لي زانفورماسيون. Cancel. Bouton. نديرو كونسيل. هو Modèle. Bouton de retour. نشوفو Bouton. iPhone 6. Overview. En tête. Introduced. Septembre 2004. Discontinued. Septembre. Modèle identifié. iPhone 7. Modèle number. 1540. Initial price. $649. 16 gigaoctets. $749. 64 gigaoctets. $849. 128 gigaoctets. فوالا هادو هما الاثمنه باش خرجوا الايفونات 6، يعني كل واحد هذا ديالو. الو نخرجوا منه. Modèle. Bouton de retour. 10 device. Bouton. فوالا هذا الديس ديفايس هو اللي كيعطينا المعلومات على الهاتف ديالنا نبالايو. Favorite. Desktop. Apple. Bouton. Classique Macintosh. Bouton. فوالا هنا كيبداو الانواع. iMac. iMac. Mac mini. Mac Pro. Performa. Power Macintosh. Power Mac G3 barre oblique. Notebook. En tête. iPod. Bouton. MacBook. MacBook Air. Bouton. MacBook Pro. PowerBook. Bouton. PowerBook G3 barre oblique. Serveur. En tête. Workgroup barre oblique Mac Server. Xserve. Bouton. Device. En tête. Accessories. Bouton. هادو لي زاكسيسوار Device. En يعني tête. كلشي، Xserve. Bouton. يعني تقريبا جميع المنتجات ديال الابل. Device. Accessories. Bouton. Accessoires. Apple Télé. Bouton. Apple Télé. Audio. Bouton. Les appareils auditifs, Caméra. Bouton. les caméras, Display. Bouton. iPad. Bouton. les iPads, iPhone. Bouton. les iPhones. Voilà, ندخلوا les iPhones نشوفوا شنو كاين. Modèle. Bouton de abou. Champ de recherche. Cancel. Estompe. iPhone. iPhone 3G. يعني شوف منين بداو ايفون 3 جي، iPhone 3GS. 3 جي اس، iPhone 4 GSM. iPhone 4 CDMA. iPhone 4S. 4 iPhone 5 GSM Note. iPhone 5 GSM. iPhone 5 GSM CDMA. جميع الهواتف اللي خرجتهم الابل كاينين هنايا الى حدود الايفون اكس ار. نبرر iPhone 10R. فوالا اخر هاتف هو 10 ار الاكس ار كما كنقولوا. هو اخر هاتف، لان الهواتف اللي خرجوا في سبتمبر والنظام التشغيل اللي خرج في سبتمبر يعني مازال ما ميزاجوراوش لابليكاسيون باش تكون باش تعطي هذا. فيهم لي زايفون بحال دابا كتلقى 6 و 6 بلس، 7 و 7 بلس، 6 اس و 6 اس بلس، يعني كامل iPhone 10S Max. ماكس، iPhone 10S. iPhone 10. ايفون iPhone 8 Plus. 8. iPhone 8. فوالا هاكا اي هاتف بغينا نعرفوا عليه معلومات ما علينا الا نضغطوا عليه وغادي نلقاو المعلومات بحال اللي لقيناهم في الايفون 6. Modèle. Bouton de retour. iPhone. Bouton. ايفون، iPod. ايباد، Newton. Printer. Scanner. Storage. Watch. Wi-Fi. Software. Classique macOS. Bouton. كلاسيك. iOS. Bouton. فوالا هنا حتى كيعطيوك حتى المعلومات على السيستم الاي او اس. Modèle. Abou. Bouton. Champ de recherche. Cancel. iPhone OS. ايفون او اس، iPhone OS 2. ايفون او اس 2، iPhone OS 3. iOS 4. iOS 5. iOS 6. iOS 7. iOS 8. iOS 9. iOS 10. iOS 11. iOS 12. iOS 12. فوالا كتمشي حتى كتلقى الايفون 12 يعني بال11 بال10، يعني جميع المعلومات على كما كنقولوا على لي ميزاجور، يعني لي ميزاجور لوجيسيال اللي دازو كاملين، يعني الاي او اس 10 الاي او اس 11 الاي او اس 12. يعني هنا تطبيق مهم ومهم جدا، يعني باش ما نطولوش في الشرح لان الامور كلها واضحه. تطبيق سهل جدا في التعامل معه، يعني اي بغيتي ايباد تكليك على ايباد وغادي تدخل كتبغي تلقى لي زايباد كاملين من لونسيان حتى النوفو، يعني الاخر ما بان، يعني مازال ما دخلوش هما اللي خرجوا في هذا سبتمبر. حتى اللي خرجوا في اوت بحال دابا الاي او اس 12.1 12.4.1 كاينه، 12.4.2 هي اللي ما كايناش، لان هي اللي خرجت في الاول سبتمبر ولا في المي سبتمبر، ما بقيتش عاقل بالضبط. هي اللي ما كانتش بحال 12.4.1 اللي خرجت في اوت كاينه. شكرا على المتابعه والى اللقاء في شرح اخر. تحياتي.